فوج تلیندا غازی۔ سائیں راضی ہووی۔ آباد رہو۔ بسم اللہ کرا، جوانی ماݨے، جیندے رہو۔ نائی نا لکھ فوج تلیندا غازی۔ اللہ دی قسم ہے، نائی لاندا۔ کیوں لتھا ہے؟ اوکوں چپ شبیر دی کھا ڳئی، اوندی موت علی دیاں دھیاں دے ہکے پل وچ مار۔ بسم اللہ، بسم اللہ۔ نہ کرا، نہ کرا۔ اوندی موت علی دیاں دھیاں دے ہکے پل وچ مار۔ آہدا پیاں اوندی 32 سال دی، او کل محنت بس اوں ویلے مُل پا ڳئی، جدوں سیݨ رقیہ توں پہلے اوندی لاش تے آ لیا۔ بسم اللہ، جی ماتم کرݨ والے۔ بسم اللہ سید نہ کرو۔ آہدی بیٹھی واحدہ، اوندی 32 سال دی کل محنت بس اوں ویلے۔ جدوں سیݨ رقیہ آ توں پہلے اوندی لاش تے آ۔ ماتم تے دل ہے۔ آہدا پیاں ہتھ قلم تھی ڳئے، جدوں غازی دے ٹٹ مار ڳیا ای شرفا دا۔ رکھ سر رہوار دی گردن تے ہائی غازی ول ول، ول ول آہدا۔ کیڑھی ڳل غازی آہدا ہئی؟ سید آہدا اوں پاسے گھن ونڄ میکوں جیں پاسے ہووے ڈھیر ہجوم سپاہ دا۔ رہوار آہدا کیوں مولا؟ شہنشاہ فرمیندن، میں چاہنداں میکوں زین توں ڈھا ݙے، بن بازواں دے نہ ویکھے چن ݙکھ، چن ݙکھیاں دا، ݙکھیاں دا۔ اوکھی ڳل کیتی علم آلے اپݨے گھوڑے نوں۔ پاݨی بھریا ہے، ڳل نہیں کیتی۔ پورے جسم تے تیر لڳن، اے ڳل نہیں کیتی۔ ݙوویں بازو قلم ہو ڳئے، ڳل نہیں کیتی۔ سڄی اکھ تے تیر لڳے، ڳل نہیں کیتی۔ سر اچ لوہے دا گرز لڳے، ڳل نہیں کیتی۔ اے ڳل اس ویلے کیتی ہے جدوں تیر مشک اچ لڳے، پاݨی لڑھدا رہیا ہے، غازی بکدا رہیا ہے۔ ڈھیر سارے بچے سیداں دے کھڑے ہوئے، جند نکل ڳئی ہے، بعد اچ جھڑے۔ میں او جا ڄاݨداں جتھے علم آلے نوں تیر لڳے۔ میں او جا نوں ڄاݨداں جتھے گرز لڳے، جتھے مشک اچ تیر لڳے۔ عباس مولا اپݨے گھوڑے نوں آکھیا، ہجوم اچ لہا۔ اے اتھے، اے حرم ہے نا مولا حسین علیہ السلام، اے غازی مولا، اے اتھے آ کے مشک اچ تیر لڳے۔ اتھوں بچے ݙیہدے کھڑے ہن جنہاں دی جند نکل ڳئی۔ اتھوں گھوڑے نے انج رخ بدلے، جتھے مزار ہے نا، حرم ہے نا، اتھائیں جھڑے ہن، اتھائیں دفن۔ انج رخ مڑے، غازی آخری حسرت بھری نگاہ خیمے والے پاسے ݙٹھی۔ در تے بچے، اندروں سیݨی، ٹٻے تے امام، ٹھڈا ساہ نکل ڳیوسی۔ پتہ نہیں او کیسا منظر ہوسی۔ میں او تہانوں لفظاں نال نہیں ݙس سڳدا۔ ݙٹھا ہے غازی تے وت چہرے دا رخ اے انج مڑے۔ امام امام ہوندا ہے، سید ٹٻے توں جھڑ پئے۔ جھڑیا ہے سید دے ݙوہیں ہتھ اٹھے۔ غازی دی کنڈ ݙیکھ کے امام سݙ ماریا ہے، میتھوں دور نہ ونڄ، نمہوں ٹر سڳدا، ٹوٹی کمار غریب۔ جی آکھاں، جی آکھاں، بھرا تہاݙے جیون، بھرا نوں بھرا سݙ پیا مریندا ہے، میتھوں دور نہ ونڄ، نمہوں ٹر سڳدا، ٹوٹی کمار غریب۔ جی آکھاں۔ سید آہدے میں جیندا نہیں، تیکوں چن غازی، میݙی لاش سݙے۔ کر ݙیو ماتم۔ میری بھائی، رک جاؤ۔ نہیں، میں لکھ واری پڑھدا، بھرا نوں بھرا سݙ مار کے آہدا ہے، میتھوں دور نہ ونڄ، نمہوں ٹر سڳدا، ٹوٹی کمار غریب۔ او میں جیندا نہیں، تیکوں چن غازی، میݙی لاش سݙے۔ ماتم کرنے تو میں اڳے پڑھدا۔ قرآن چوا لے۔ علی اکبر دی لاش تے تکھے ڳئن، امیر قاسم دی لاش تے تکھے ڳئن، آقا حسین علیہ السلام۔ لیکن عباس کول انہاں نال وی زیادہ جلدی پہنچن۔ ݙیرے آلیو، کیوں پہنچن؟ مولا ڄاݨدے ہن، غازی دے دشمن میرے نال وی زیادہ۔ لیکن جیڑھا کجھ ہووݨا ہئی، جتنا مارݨا نے مار لینا۔ مولا پہنچن، ݙٹھے بھرا دی حالت تے وت بھرا ہی ݙٹھی۔ میں تہانوں نہیں ݙس سڳدا کی منظر ہئی، جیہو جیہا منظر ہئی۔ اے امام نے جیویں بھرا بھرا کول پہنچی تے زخمی ہوئے بھرا، تے او چا کے ہاں نال لاوݨ دی کوشش کردا ہے۔ امام نے اے ٻانہہ عباس دے تلے، اے ٻانہہ تلے، انج چاوݨ دی کوشش کیتی۔ میں اشارہ کردا ہے۔ چاوݨ لڳن، کجھ لاش اتھوں جھڑی، کجھ اتھوں جھڑی ہے، کجھ اتھوں جھڑی ہے، کجھ اتھوں جھڑی ہے، کجھ اتھوں جھڑی ہے۔ تڑپ ڳیا عباس، مولا دے پاسے ݙیکھ کے آہدن، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں تے عباس نہیں۔ ماتم کرو، ماتم۔ سید آہدے، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں تے عباس نہیں۔ سݨے، غازی آہدے، میں ݙیہدا ریہا جیویں ٹیک کے تلیاں، تساں آکھیا کہ ماتم کری۔ غازی آہدا، تہاݙے ڳل وچ اکبر ٻاہیں پائیاں، تہاݙا پتر حسن۔ مجبوری سݨے۔ غازی آہدے، مجبوری ہے، میݙے ہتھ کوئی نہیں۔ ہݨ میں قبول۔